وقت مسافر جي ڊوڙ ۾ اسين پنڌ ڪندي ٿڪا ناهيون دوستو. اڃا اميدن جي ٻيڙين کي تار درياهه ۾ تاريون پاڻ جياريون پيا. پر بيوفائين کي پوء به انت ناهي آيو. پريت جي ناتن کي اڄ به ڪچي تند جيان ٽوڙيو ۽ مروڙيو وڃي ٿو. ستمگر دنيا کي ميارون ڏجن يا انهن پرين کي ويهي چار ڏوراپا ڏجن. ته پيار ۾ ڪيئن دغا ڪبي آهي ۽ ڪيئن دوستي ۾ اڌ راهن ۾ ساٿ ڇني ڇڏبا آهن، ڪيئن آڱريون آڱرين کان ڌار ٿي وينديون آهن ۽ ڪيئن دلگي جي بازار کي هٿ سان شمشان ڪيو ويندو آهي. الائجي ڇو دنيا جي هاڻ رنگينين ۾ اهو موهه ۽ مزو ناهي رهيو. دغابازين جي در تي درد ملن ٿا. پيار جي بدلي آزار ۽ وڇوڙا ملن ٿا. ۽ هن لوڀي لالچ واري دنيا ۾ پنهنجو پاڻ کي گروي رکڻو ٿو پوي. پر پوء به وفائن جي موٽ ۾ بيوفايون پلي پون ٿيون. اڳي چانڊوڪي راتين ۾ آسمان تارن سان ڀريل سهڻو لڳندو هو. ٿڌڙيون هوائون من کي هزار مستيون ارپي وينديون هيون. پر جڏهن چانڊوڪين ۾ چاهه وڇڙي وڃن ته من جي موسم ملول ۽ اداس لڳندي آهي. وقت تبديل ٿي ويو. ماڻهن جي سوچن ۾ ڦيرو اچي ويو آهي ۽ سڀ ماڻهو وقت هٿان ورهائجي ويا آهن. ڪنهن وٽ ايترو وقت ناهي جو شام ويلي لهندڙ سج جي لالاڻ کي، ويندڙ پکين جي ولر کي، درياهه تي ٻيڙين کي ڏسي ۽ پسي سگهي ۽ ايترو وقت ناهي رهيو جو سرهي سانجهين ۾ ڪنهن پل ٽڙيل پکڙيل ستارن کي حسرتن سان ڏسي سگهي ۽ آڪاش جي اوٽ مان ديرائتي چنڊ جو جوڀن پسي ۽ ڏسي سگهي. سمورين ڳالهين جا ڇيڙا اچي اتي کٽن ٿا، جتي مصروف وقت جي تنگ گهڙين ماڻهن کي الائي ڪٿي مصروف ڪري ڇڏيو آهي. ڪو پتو ناهي دوستو ته اهي محبتون، اهي پيار، اهي پنهنجائپون الائي ته ڪهڙي پار هليون ويون. ۽ هن وقت جي دز ۾ لٽجي چڪيون آهن.